سلام و عرض ادب و خدمت تک تک از شما عزیزا تقدیم مونم. امیدواریم همیشه صحت و سلامت داشته باشین، لباس عافیت به تنتون باشه. دوستای نازنین، بازم خوش آمدین به برنامه آشپزی امروزی ما. خب دوستای نازنین، امروز قراره که یک چیزی پخته کنم. کمیل جان خدا شکر کلان شده، یعنی چند دیره که میگه مادر ما رفیقای خو کوینم، رفیقای خو کوینم، رفیقای می‌خوای خانه از ما بایه. خب امروز تصمیم گرفتم که یک چیزی پخته کنم. کمیل جان رم گفتم چاشت از مکتب آمدی رفیقای خو هم گرفته بیا. دوستای نازنین، تا آخر قد از ما باشین. بازم بلده شمو موگیم که جاغوری خیلی یخه، خیلی یخه. امیالم که ما ده بیرون رفتم، دستایم خیلی چنگ شده، ده یک خاشه اردو یک چند دانه چو آوردم، خیلی یخ شده دیگه. دوستان نازنین، از رقم رقو معلومه که ما بریانی پختنم دیگه. یعنی گوشت مرغ 2 کیلویه، به خاطر که هشت نفر مهمانای کمیل دیگه. اینال پیاز ریزه ریزه نم. شما تا آخر قد از ما باشین. باز که کمیل چند نفر رو میره، خوبه که دوستا اولاد آدم باید از دل اولاد خو کنه دیگه. کمیل جان هم یال کلان شده شکر. اگر مثلا ما از گفت چی نکنم، شاید دل شی بایه که ما را مثلا قصد و پسین نمونه یا مثلا ما را دوست نداره، شاید هزار رقم حرف دل شی بایه، چون متبال بچه دیگه. مو شما باید از دل اولاد خو کنیم دیگه. این امروزم که رفیقایش بایه و ما ر اوش مونه، ما وا ر اوش مونم، مثلا خانه کمیل رم بلد میشه. باید بلده اولادا ارزش قائل باشیم. دوستان نازنین، پیاز بریانی ره اینیتر نازک نازک قیله کنی که خوب آسو زرد شنه. خب دوستا، تا ما پیاز قیله نم، شما تا آخر قد از ما باشین. آو ششتم جوش آمده، برنجم که صبا ششتم، یا ساعت، خب یا ساعت 10 بجه، یعنی برنجم ششتم، یک تا 12 پیله کدم اگر مهمانای زیاد باشه. دوستای نازنین، روغن شی انداختم. به نظرم نه، بس روغن شی، اگر زور روغن باشه. گرچند بریانی چون قرمه نداره، زور روغن خوبه دیگه. اینالی اول گوشت میندازم که سرخ شنه. یعنی گوشت خوب، گوشت جوجه بوده. بسم الله. خب عزیزا، بادمجان، پیاز، مرچ، سیر، این چیزای شی ریزه ریزه کدم دیگه. فقط منتظریم که گوشت سرخ شنه. گوشت هم در حال سرخ شدن دیگه. خوب پخته شنه. ای گرچند جوجه مرغه، یک زمان تقریبا گاهی یک ماه پیش دوستا گوشت خیلی قیمت هم شد، مثلا اینجی گوشت جوجه مرغ به جاغوری هیچ پیدا نمی‌شد که میوردم به روی بدمزه. ده دیگ بخار اگر پختن که خوب نه دیگه، بلده بریانی، بلده قرمه ده دیگلی پخته نمی‌شد. یعنی حالا اینی خوبه جوجه مرغه. هم داخل یخچال میله، بیچاره یخ می‌زنه، گفتم پش پش می‌کنه، هوا گرم میشه. ساعت هم شده 11 بجه، اینا بچه ها میه، ما تا بال دیر نشومه. خب عزیزا، آتیش میتر خوب شمو سیزه، ماشاءالله خوب کشم مونه دیگه. یک نشت عزیز کشم کد، آتیش تکیه نم کد وندید کو زیر دیگلی. باز ما هم آتیش کش داده اونجا اشتم که ناغولی کور شنه. کورم نشده، خوب از بود کش مونه. از خاطر بیرون خیلی باده. امروز عزیز قدر باده بخی شما ریستی بودم عزیز گفتم. ما هم پیاز و گوشت، گوشت که سرخ شد، باز پیاز انداختم که یک جای هر دویش خوب سرخ شنه که بوی موی گوشت خورو خیلی باز طعم غذا رو بیجرگه، اگر خوب بریان نشنه. هر دویش یک جای انداختم، باز خوب بریان شنه. از او پس بخیر که برنج میندازم. پیاز هم دیگه گلابی صفت شده، خوب شده. خب دوستای نازنین، ما در فرصت باش تو ناوقت نشنه، از او خاطر گرفتم گفتم باش یکم سلاته هم جور کنم. یعنی کلم شیه و یعنی مرچ و بادمجان و پیاز و چیزایش. بادمجانی چیز دیگ رو تا بال ننداختم دیگه، وقت نشد. خب عزیزا، لوبلو آب شی جور شده دیگه. اینا باش تو روم دوای بریانی رو واز کنم. برنج تر شده، برنج رم بیندازم بخیر. بسم الله الرحمن الرحیم. دیگ کیرم پر شد، بخشید. ای بابا، دیگلی نیکبخت پر شد دیگه. خیر، دیگلیم ریزه نشنه. اینالی دواییشم اول آو جوش شیو کنم، بعد از او یگان دانه سنگ بیرم دوستا، د دان نقل بیلم که ایتخ کمی ولک تا بیگاه پخته شنه. چیزی که آتیش هسته کش مونه. بسم الله الرحمن الرحیم. اینالی شم بیندیزنم. خوب تلخ و تند بایه که میل نگیره، مادرم قصد نکده دیگه. خیلی دیگلی در ریزه داشتی. آوش اگر قدر شیو کنی شیمه موشه دوستا، به اندازه‌ش کم شیو کنی. خوب رنگ رخ گرفته ماشاءالله. از نزدیک سی کنین دوستا. اینه دوستا، اینا زنین عجب رنگ گرفته باخته. دیگه امیدواریم که خوب شی بایه، ما تعریف کنم. خوب دوستا، دیگه ما قدر ورخت آب دوم، چون ساعت ناوقت شده، ناوقت نشنه، مقصد اینی چیزایش رم جور کدم، میوه و سلاتش. سلاتش دوستا خیلی بدرنگ آمده، مقصد شاید خوشمزه هم داشته، از خاطر که بادرنگ دمی زمان چند دفعه که مو آورده بلده کدام مهمانی، خیلی خیلی یعنی او مشکک بیجرگه یک رقم استه، چون یخ می‌زنه، امزو خاطر ناورده. یه دیگه بیچاره یک رقم بیجرگه آمده که میلم تا بال نمده دیگه. داشت از دیگ اول بیلم، به به، دیگه کم مانده که د دم بیلم. خب دوستا، بریانیم پخته شده در نظریم. از دم بکشم. به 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 بچه. خو اینه دیگه نان آماده میشه. باش تو. بسم الله، خدا کنه خوب شونده شه. بسم الله الرحمن الرحیم. از رقمش خوب شونده دیگه، خبر ندارم. یک کمک خود خو بیگره، در سرخ تیت تیت میشه بخی. بسم الله الرحمن الرحیم. کمای؟ اودیس بردی بچه؟ دوستای خو مستیم نه دوستا، ماشاءالله. به به. محمد زیاد دالیز میشه؟ نه، عروس محمد دو خانه میشه. ده کدام، بیخ از شما؟ خو صحیح. نه، همونجی بیخ از شما بشه خوبه. دوستا، خیلی تلخم، ده مقصد مزه‌اش توخ کدم. خو ببرم خدمت کنم مارا. دوستا، خیلی خوش رنگ آمده. باز نگید که بریانی بلد نیم.